Bonjour, bienvenue sur ma chaîne Brinsa Kitchen. Alors اليوم j'ai décidé ندير لكم une vidéo de présentation. شكون هي برينسا كيتشن باش تكون عندكم déjà une petite idée اللي هي شكون، وراح ندير لكم un petit tour في الكوزينة تاعي باش تولوا تعرفوها غاية وتعرفوا كاع لي petits coins اللي راح تشوفوهم le plus souvent. Alors, كيما je pense فهمتوا déjà la chaîne تاعي c'est spécial cuisine. نقدم لكم فيها des recettes un peu de tout. ندير طياب healthy صحي، كيما ندير طياب نورمال كلاسيك يعني لي بلا تاعنا traditionnel. Les gâteaux aussi, j'aime beaucoup les gâteaux. وتاني عندي حاجة نبغيها بزاف، j'adore ندير des plats ou des gâteaux à thème. يعني كي تكون مناسبة par exemple المولود ولا le 1er novembre que ce soit les fêtes تاعنا algériens ولا الأخرين اللي ماشي تاعنا كيما الهالوين par exemple. نبغي je fête chaque occasion ونوجد des bons petits plats. Alors pour le tablier de cuisine ما راح تشوفوني دايما بيه، des fois نلبسو و des fois non. ولو روبو اللي نبغيه بزاف في الكوزينة واللي نستعملوه هو لو بيتران. Vraiment c'est mon chouchou في la cuisine. وتاني عندي un ustensile que j'aime beaucoup هي la spatule. تساعد بزاف في الخدمة spécialement pour racler le reste تاع la pâte à gâteau. وهذا الرحاية صغيرة c'est un peu un porte-bonheur, un souvenir mon voyage à la Turquie vu que نبغي القهوة راني دايرة فيها quelques grains ونحطها en déco في la cuisine باش نشوفها tous les jours. هنا c'est le plan de travail تاعي. وهاد لي بوكو ندير فيهم en général الروز العدس و les épices. وهاد لو مورسو تاع شجرة مقسومة جو لادور، نحطها en général pour prendre des photos تاع لي بلان اللي نديره لكم، وتاني نديرها autant que centre de table. Je l'ai décoré avec une bougie. حطيت autour شوية الصنوبر لي بوم دو بان. وهذه سي لا كويزينيير تاعي وين نطيب ونخلي توجور فوقها لا كافيتير محطوطة. وبور الاسم تاعي تاع لاشين برينسا كيتشن، برينسا سي اسمي بالمقلوب وكيتشن ça veut dire cuisine en anglais. وما تنسوش تروحوا تتابعوني على الانستغرام برينسا كيتشن، عندي لو ميم نون في لو كونت تاعي تاع القناتي على اليوتيوب، نبارطاجي فيهم دي فوتو تاع لي بلان اللي نديرهم وتاني ان بو دو مون كوتيديان، شويه من حياتي ان بو دو تو. تابعوني على الانستغرام باش هكا تولوا تعرفوني ان بو بلوس. قبل ما نفتح قناتي على اليوتيوب كنت نبارطاجي غير في الانستغرام دي ريسيت افيك دي فوتو. Et puis un jour, je me suis lancée sur YouTube وليت ندير des vidéos. حليت تاني une page على الفيسبوك اللي ما عندهمش انستغرام تقدروا تاني تروحوا تتابعوني على الفيسبوك. Mais par contre هنايا نبارطاجي que des recettes. Le plus souvent des photos على الأطباق اللي درتهم. Malheureusement راه عندي un petit problème تاع photo de profil sur Facebook ما فهمتش عليه depuis une semaine. ما وليتش نقدر نبدل لا فوتو تاعي اني ندير كوا كو سوا راهي فيد كيما راكم تشوفوها غريز. mais j'espère que هاد le problème va se régler dans les jours à venir. أنا نبغي la cuisine depuis mon plus jeune âge, ça remonte à longtemps. بديت نطيب صغيرة و jusqu'au jour d'aujourd'hui j'adore faire ça. C'est vraiment une passion عندي. Je prends un énorme plaisir de préparer des petits plats. Je me rappelle il y a 8 ans de ça حليت تاني une page sur Facebook وكنت ندير فيها des recettes. من بعد j'ai tout supprimé malheureusement. J'avais perdu le mot de passe je me rappelle تاع هذيك la page ورحت supprimer كل شيء. Aujourd'hui je regrette mais bon معليش. Avec les années اللي فاتوا زدت تعلمت beaucoup plus de trucs de petites astuces en cuisine و j'ai décidé نفتح قناتي على اليوتيوب باش نبارطاجي كاع هاد لي ريسيت معكم. وجيمري بيان تخلوا لي الراي تاعكم لتحت في التعليقات، تقولوا لي واش تحبوا واش ما تحبوش. اذا هاد الفيديو عجبتكم، اذا رماركيتو دي تروك باغ اكزومبل ما عجبوكمش، قولوهم لي مي توجور افيك بيانفيونس. Alors في لا سيمين راح نبارطاجي لكم 3 à 4 فيديو كل موا وكيفاش. كيما هاد لو موا دو ديسمبر راني دايره 4 فيديو بار سيمين، ولو موا اللي يكون عندي فيه باغ اكزومبل بزاف صوالح افير ولا نقص نولي ندير لكم 3 فيديو بار سيمين.
Et voilà, دروك راه عندكم une petite idée عليا. J'espère que تكون عجبتكم la vidéo. تهلاو في رواحكم ونتلاقاو dans une autre recette.